جو به ذڪر فرمايو آهي. محبوبن جو ميلاد آ ان آيت ڪريمه ۾. اها الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪلام جي اندر پنهنجي حاڪمي آواز سان پاڻ پيو اعلان فرمائي، قد جاءڪم من الله نور. خدا ٿو فرمائي، بيشڪ تحقيق آيو آ توهان وٽ. آيو آ توهان وٽ، آيو آ توهان وٽ، الله جي طرف کان نور. وڪتاب مبين رب ٿو فرمائي اوهان وٽ الله جي طرف کان نور آيو ۽ ان نور سان گڏوگڏ هڪڙي روشن ڪتاب آئي. چٽي ڪتاب آئي، بيمارين کي دفع ڪرڻ واري ڪتاب آئي، اها ڪتاب به نور عليٰ نور آئي. ابا مفسرين ڪرام فرمايو ان ڪتاب مان مراد آ اهو سهڻو قرآن ۽ ان نور مان مراد آ او غيريلي وارؤ ان نور مان مراد آ مديني وارو مير. مصطفيٰ جي حقيقت نور آ. اها ڇا آهي؟ ٿورڙو ڳالهائيندا هلو جاڳو اوهان جي لاء ننگر تيار لڳو پيو آ ۽ انشاء الله اوهان جي ۽ ننگر جي درميان گهڻو هاء نه ٿيبو جلدي جان ڇڏي ننگر اوهان تائين پهچائبو پر يار هي ڪجهه روحاني غذا ته ڪيون محبوبن جو ميلاد. اها ڇا آهي؟ مديني واري مير جو ميلاد آ ۽ اسان جو اعتقاد آ. سنيا! پنهنجي اعتقادن کي مضبوط ڪيو، پنهنجي ٻارن جي اعتقاد کي مضبوط ڪيو. مديني وارو مير نور عليٰ نور نبي آ. مديني وارو مير حاضر و ناظر نبي آ. مديني وارو مير حيات النبي آ. مديني وارو مير با اختيار نبي آ. مديني وارو مير مدينة المنوره ۾ جلوه افروز آ. پر يار ڪٿي مديني واري مير جا عاشق سرڪار جو ذڪر خير ٻڌڻ جي لاء ايندا آهن اتي مديني وارو مير پاڻ ايندو آ. سبحان الله. ابا جن ڏٺو آ نه انڌن کان پڇا نه ڪر. جيڪي اک وارا آهن انهن کان پڇا ڪيو جن ڏٺو آ اهڙي محفلن ۾. اهي پيا چون ته ادب سي ويٺو. ابا درس ڏنو آ اسان جي اڪابرين ته پوء تو اسان وساري ڇڏيو آ. انهن چيو جڏهن سرڪار جو ميلاد ڪيو نه ته ان ۾ چيم گوريون نه ڪندا ڪيو، هڪ ٻئي جي نهاريندا نه ڪيو، هڪ ٻئي جي ڪنن ۾ سس پس نه ڪندا ڪيو ۽ هاء سرڪار جي ميلاد ۾ ويهو ادب سان ويهندا ڪيو ڇو جو مديني وارو مير پاڻ ڏسڻ ايندو آ. عاشق جو ته ادب سي بيٺو خدا گواهه آهي. ابا اڃا نه ٿا جاڳو يار. هي عقيدو آ اسان جو. ادب سي ميٺو خدا گواھ هي وو آ رهي هين وو آ رهي هين. ڇو سرڪار جو ميلاد ٿيندو آ محبوب ايندو آ. ادب سي بيٺو خدا گواھ هي ادب سي بيٺو. خدا گواھ هين وو آ رهي هين وو آ رهي هين هوائون ڪي خوشبو بتا رهي هين فضا ڪي خوشبو بتا رهي هين وو زلف اپني سجا رهي. نه ماني ڪوئي يي اس ڪي مرضي. نه تو مني ڪير پنهنجي نصيب کي چئي. آيا هوندا نه ابا ٻاهران اسان به آياسين پي رستي سان ابا ماڻهن ايڏي گرمي جي شدت هئي ابا شاخ تي ويٺا ها چوراهي تي ويٺا ها روڊن تي ويٺا ها هوٽلن تي ويٺا ها نه هٿ ۾ هي وڃڻو هڻ پر ابا قسم کڻ الله جي ذات جو ڪهڙي پئي ٿي هتي هوا گهمي. هي سرڪار جي آمد جي خوشخبري آ. نه ماني ڪوئي يي اس ڪي مرضي ميري محبت ڪا فيصلا هي. نه ماني ڪوئي يي اس ڪي مرضي ميري محبت ڪا فيصلا هي سواري طيبه سي چل پڙي هي سواري طيبه سي چل پڙي هي حضور تشريف لا رهي. ان ميلاد واري نبيء جي لاء الله پاڻ پيو اعلان فرمائي، او سرڪار جا عاشقو! خوش ٿيو، الله جي طرف کان نور آيو. ابا پاڻ ته نور عليٰ نور نبي آ پر رب جي پاڪ ذات جو قسم آ جنهن شهر ۾ آيو ان شهر کي نور ڪري ڇڏيو. جنهن گهر ۾ آيو ان گهر کي نور ڪري ڇڏيائين، جنهن محفل ۾ مديني وارو مير ايندو آ، اها محفل نور عليٰ نور بڻجي ويندي آ، اهو سرڪار جي آمد آ، ابا عرض ڪريس اک وارو مڃيندو آ. جنهن کي خدا اها اک ڏني هجي. هو يار ڪڏهن ڪڏهن خدا اک اها غير کي به ڏيندو آ. ابا متان سڀاڻي ڪو فتويٰ آڻي ته سائين چئي ويو ته غير کي خدا اک ابا ڏيندو آ ڏيندو آ. جنهن رات مديني وارو مير پي آيو. ابا ميلاد اهو آ نه سرڪار جي آمد جون ڳالهيون ڪرڻ، سرڪار جي آمد جا تذڪرا ڪرڻ، مديني وارو مير ڪيئن دنيا تي تشريف کڻي آيو، سرڪار. ڪا شيء نه هئي، هڪ الله ٻيو مديني وارو مير هو. ڪنهن جي ڳالهين ۾ اچي ڪري سرڪار جي ذات جي مٿان اٽيڪ نه ڪر. جن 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 کي يار مليو ۽ جن ڏٺو، ڀٽ ڌڻي بادشاهه ڀٽ تي سرڪار کي سڏڙا ڪيا، محبوب کي جون ڏٺئي، سهڻو ايڏو سهڻو، هيچ پيو ها هي اهو حبيب آ، اول اول مصطفيٰ آهي. ڀٽائي قلم کنيو چئي پيو احد احمد هيڪڙو. اوهان توجه هيڏانهن حضور سوال پيو چئي ٿو احد احمد هيڪڙو آ وچان ميم فرق هاڻي آهي مستغرق عالم انهي ڳالهه ۾. جنهن رات محبوب پئي آيا نه آيا پئي هيا آيا پئي. رب جي پاڪ ذات جو قسم آ خدا سرڪار جي آمد جو ميلاد ائين پئي ملهايو الله سائين عباس سرڪار جو ميلاد ائين پئي ملهايو جو خدا ان رات آسمانن کي تارن سان مزين ڪري ڇڏيو ۽ آسمان جي ڪا هڪ تر جيتري جاء به خالي نه هئي جتي تاري جي روشني نه هئي. جنهن رات سرڪار دنيا ۾ پئي آيا. خدا سرڪار جو ميلاد ائين پئي ملهايو. آسمان کي خدا مزين ڪري ڇڏيو. خدا اعلان فرمايو، زمين تي رهڻ وارو 18,000 مخلوقاتو اڄ اوهان ڏي ٻنهي جهانن جو سردار سو موڪليان. مصطفيٰ جي آمد جي خوشي ملهايو ۽ الله انهن لفظن کي قرآن به بڻائي ڇڏيو. خدا فرمايو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا. او دنيا ۾ مخلوقو! مان الله سو چوان خوشي ڪيو. چرندو پرند خوشي پئي ڪئي، جانورن خوشي پئي ملهائي. ڪعبو، ڪعبو جيڪو بيت الله آ، ان رات ڪعبو به سرڪار جي آمد جي خوشيء ۾ جهومي پيو. حضرت عبدالمطلب سائين ٿو فرمائي، ان رات مان ڪعبي جي اندر هوس. مون کي اما آمنه مصطفيٰ جي نور جي امانت رکڻ واري آمنه گهرايو. او حضرت عبدالله جا بابا! حضرت عبدالله جي گهر ۾ ٻنهي جهانن جو سردار سو اچي. بابا عمر ۾ وڏو آ اچي ڪري مديني وارو مير وڏڙن جو ادب سيکاريندو اهو سرڪار ٿو اچي دعا فرمايو مديني وارو مير خيريت سان دنيا ۾ اچي حضرت عبدالمطلب سائين گهر مان ڊوڙ پاتي ڪعبي جي اندر ويٺو آ ابا سرڪار جي ظاهري آمد کان پهريان چون سان بڪو ايتري ظلمت ۾ هو، ايتري تاريڪيء ۾ هو، ايتري انڌيري ۾ هو، جيڪي مڪي جا مشرڪ هيا، انهن خدا جي گهر بيت الله ۾ اچي ڪري هٿ جا ٺاهيل بت رکيا ها. چون ٿا 30 ته اندر بت ها، 360 ٻاهران بت پيا ها. حضرت عبدالمطلب سائين ڪعبي جي اندر آيو، ڪعبي جي اندر آيو، الله جي بارگاهه ۾ هٿ پيو کڻي، او منهنجا مولا! ٻنهي جهانن جو سردار ٿو اچي، تو پاڻ واعدو ڪيو آ، محبوب ايندو، تنهنجي گهر کي بتن کان پاڪ ڪندو. مولا محبوب خيريت سان اچي. القصه مختصر قصو طويل آ پر مان ڳالهه ٻي پيا ڪيون اها ڳالهه اچي وئي. حضرت عبدالمطلب سين ٿو فرمائي بيت الله ڪريم جي اندر سڄي رات دعا ۾ گذاريائون جڏهن ڄڻ پرهه مٽي ٿي قربان وڃان سرڪار اچي. حضرت عبدالمطلب سين ٿو فرمائي ڪعبي جي اندر ويٺو هوس، ڪعبو لڏي پيو، ڪعبو جهومي پيو. مان ڪعبي جي ٻاهران ڏسان ته پکي پنهنجي آکيرن مان نڪري ڪري سرڪار جي آمد جي خوشي پيا ملهائين، چرندو پرند خوشي پيو ملهائي، بي جاندار پٿرن مان آواز پئي آيا. او سهڻا عبدالمطلب! ڪهڙا آواز ٻڌئي؟ حضرت عبدالمطلب ٿو فرمائي، مون جڏهن بي جاندار پٿرن ڏانهن ڪن ڪيا، ان پٿرن مان به آواز پئي آيو ته آ گئي، آ گئي مصطفيٰ آ گئي. آج دنيا ۾ خير الوريٰ گئي. ها توجه ها پکي ابا پکي ها ها. جندم جي جل جي جھوليء ۾ جانب ويا. قربان وڃان يار سرڪار جي آمد جو ذڪر خير ٻڌي ڪري ابا جسم جا وار کڙا ٿي ٿا وڃن. پاڻ اندازو لڳاء جڏهن سرڪار دنيا تي تشريف فرما ٿيا هوندا ڇا عالم هوندو. پکين پي سرڪار جي آمد جا سهرا ڳايا. هن پيا جندم جي جل جي جھوليء ۾ جانب آيو، ادا سيدم هر هڪ ساسي حمد ثنا هي ڳايو، الله الله الله. عاشق ٿو چئي ته جھرم جھرلا هي جھر جھر گڻ ڳائڻ ويا ڪيرا. جھرم رلا هي جھر جھر گڻ ڳائڻ ويا ڪيرا. ادا ڪوئل پئي پڪاري رهبن ويا بابا جي. ڳالهه ان تان آياسين جيڪي غير هيا انهن جي ڪنن تائين به سرڪار جي آمد جو ذڪر آيو. ڪيئن؟ حضرت علامه جلال الدين سيوطي سائين لکيو آ، هاڻ ٿا فرمائن جنهن رات مديني وارو مير دنيا تي آيو پئي، ان رات مڪي ۾ هڪڙو يهودين جو وڏو تاجر آ، وڏو عالم آ، تجارت جي غرض سان ملڪ شام مان مڪي آيو. ان ٽيم واپار ٿيندو هو، واپار جي لاء ملڪ شام مان مڪي ۾ ڪئي شيء کپائڻ آيو. جنهن رات سرڪار پئي آيا خدا ان جي تقدير پئي بدلائي اهو به مڪي ۾. اباڻي ڪعبي کي جڏهن جهومندي ڏٺئين ته آسمان تي تاري جي برابر تر جي برابر به ڪا شيء ناهي جيڪا خالي هجي. آسمان ايڏو مزين ڪعبو هلي پيو. پکي پنهنجي آکيرن مان پري ڦٽيء مهل نڪري ڪري الائي ڇا پيا چون. هن جا جيڪي دوست پاڻ سان گڏ جيڪي خليفا آيا سي ڳالهه ٻڌو، هاڻي وڃو جلدي جلدي ٻاهر نڪرو، سائين اڃا صبح ئي نه ٿي آ، پاڻ فرمائين جلدي ٻاهر نڪرو، ڇا آهي؟ ته يار اڄ عجيب و غريب رات آ، عجيب و غريب رات آ، ڏسو پيا تارا صبح ايندي ويندي آ، تارا غائب ٿيندا ويندا آهن، پر هي صبح پئي اچي رهندي تارا روشن پيا ٿين، ڳالهه ٻڌو، مڪي جي هڪ هڪ گهر ۾ وڃو ۽ وڃي ڪري پڇا ڪري اچو، ڇا اڄ مڪي ۾. او ڳيري وارو توجه هيڏانهن، هو راهب پيو چئي ته پيو پڇا ڪري اچون، مڪي ۾ ڪو انوکو ٻار ڄائو آ. ٻار ته ان رات گهڻا ڄاوا ها، ڇو جو الله ميلاد پئي ملهايو نه، ۽ الله جي ميلاد سان ڪير پڄندو؟ اهڙو ميلاد آسمان کي به مزين ڪئي، پکين کي به زبان ڏني ته ڳايو مصطفيٰ جا سهرا. ڪعبي کي به هلايائين ته خبر پئي ته محبوب ٿو اچي. پر الله ائين به ميلاد ملهايو مڪي ۾ ڇا دنيا جي اندر سرچ ڪري ڏس ظالم تاريخ پڙهي ڪونه ٿو اسان تي دنيا ۾ الله سرڪار جو ميلاد ائين ملهايو جو الله سائين جيڪي به ان رات مائرن ٻار ڄڻيا، الله سڀني کي پٽ ڏئي ڇڏيائين. سرڪار جي آمد جي خوشيء ۾ پٽ ڏنائين ڇو؟ آمد جي خوشي اها ڪيئن؟ ڇو جو ابا ان ٽيم نياڻي کي نحوس سمجهندا ها. نياڻي جنهن گهر ۾ ڄمي، ان ٽيم ان ٽيم ان جو منهن خراب ٿيندو هو ته نياڻي اچي وئي آهي. نحوست آ. خدا فرمايو ڳالهه ٻڌو، مديني وارو مير ٿو اچي، ميلاد وارو نبي ٿو اچي، دنيا ۾ جيڪي فطرت تي مسلمان ها اهي پنهنجي جاء تي، جيڪي غير هن، خدا پيو چئي انهن جو منهن به خراب نه ٿئي، انهن جي چهري تي به خوشي اچي، ڇو جو سرڪار ٿو اچي. هن کي ته خبر هئي گهڻا ٻار ڄاوا آهن. پر ان راهب ڀاء ڳالهه ٻڌو، وڃي ڪري پڇا ڪري اچو انوکو انوکو ٻار ڄائو آ. ابا سمجهو ٿا ڳالهه کي. حاجي غلام نبي مهيسر وري ان ڳالهه کي چٽو ڪري ڇڏيو ته انوکو ٻار ڪيئن؟ حاجي به ڏٺا دنيا تي ٻچا ڄمن ٻي طرح پر محمد اچي ويو قبر سين. ٿا دنيا تي ٻچا ٻيا ڄمن ٻي طرح پر محمد اچي ويو قبر سي سرا. نيڻ نوري ڪجل لب اڳئي لال ها نيڻ نوري ڪجل لب اڳئي لال ها وار سينگار خاطر پيا حسبنا. ظالم سرڪار سان ريسون ڪو ڪجانء، پهريان پنهنجي امڙ کان ته پڇا ڪر، آء هوء ڪيئن آهيان؟ مديني واري مير ساري سان سرڪار دنيا تي پي آيا، دنيا تي پي آيا، سينگار جنت مان ڪرايل هو، سرڪار جو حجرو مبارڪ ٿيل هو، محبوب سينگارجي ڪري آيا. تڏهن منهنجي پير يار لاڙڪاڻي جي شهنشاهه مٺي پير به رڙيو. هاڻ پيا فرمائن انا بشر دا شور نه ڪاچون. اوهان جي ٿڪجي پيا آهيو ته ڀلا سبحان الله چئو. ماشاءالله ماشاءالله. انا بشر دا شور نه پاسون. ار وچ هادي ديد ٺڪاسون. آ ادڙا انصاف چپاسون. آ ادڙا انصاف چپاسون. مفت نه مغز کپندي رو جيڪر چون. خدا جي گهر ۾ جيڪو ڪوڙ هڻي لعنت آ ان تي. اري هائو اگر الله سان ملڻو آ مصطفيٰ جو دروازو وٺڻو پوندو. خدا ٿو فرمائي قل ان ڪنتم تحبون الله فاتبعوني اگر مان الله تائين پهچڻو اٿو مصطفيٰ وٽ اچو. ابا الله الله قرآن جو ترجمو ڪيو آ صرف منهنجي پير ان آيت جو ترجمو ڪندي. جيڪو جيڪر چاهي احد کان ملڻا احمد نام پڪيندي را جتان جو ويکي نام محمد جتان جو ويکي نام محمد چم چم اکيان تي ليندي را جيڪر چاهين. سنيو ڪاڏي هليا وياسين يار ڪاڏي هليا وياسين سرڪار هر سنت کي تو اسان ڇڏي. سوشل ميڊيا کي ڏسي ڪري. اوهان هيڏانهن ته توجه ڪيو. چمڙو سڄو ڏينهن ويٺو ٿو مٿو هڻي ته سج ڪونهي ڀلا چمڙي جي وجه سان سج هليو ويو ڇا؟ چمڙي جو ڏوهه ڪونهي جيڪو چمڙو.